السلام علیکم دوستو، امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اج میں موجود ہاں اپنے علاقے کھیری والا چ، اور ایک موڑ ہے، اتھے ایک خوفناک ایکسیڈنٹ ہویا ہے، جس نی وجہ سوں دو کاراں جیہڑیاں ہیں، او آپس وچ ٹکرائیاں، جس نی وجہ سوں کاراں کافی نقصان ہویا ہے۔ اے ایک بلیک کار ہے، ایک او پچھے جی تساں نظر اچھنی پئی وائٹ کار ہے۔ اے آپس وچ جیہڑیاں ٹکرائیاں، اے تیز رفتاری نی وجہ سوں ٹکرائیاں۔ اجے خوش قسمتی نال جیہڑیاں اے کاراں بچی گیاں، بہوں گہرائی سی ہے۔ اگر اتھے جانیاں سن تے انہاں کافی نقصان ہویا ہے، اور خاص کر افراد جیہڑے انہاں بیٹھے سن انہاں نا۔ تے باقی جلنے تساں کی اگے دسنے آں کہ انہاں ایکسیڈنٹ کس طرح ہویا اور کس کس نال ہویا۔ اے سڑک ہے، مین روڈ سیاکھ، اتھے ایکسیڈنٹ ہویا ہے، اے موڑ سی ہے۔ تے باقی اے کار ہے، جس نی اے سائیڈ لگی ہے نیچے۔ تے ٹائر وغیرہ تے بالکل ہی پھٹی گیا ہے۔ باقی اس نے نچلا حصہ، اس نی اے دروازی بالکل ہی ڈیمیج ہوئی چکی ہے۔ اس ویلے اسی جیک لائٹ وغیرہ چائی رہے تاکہ اس نا اگلا کوئی ٹائر چینج ہویا تو کریے۔ باقی اس نیاں لائٹاں، اس طرح اے فرنٹ والا حصہ۔ باقی اتھے بن گہرائی سی ہے بہت بڑی، انہاں نی سیفٹی ہوئی گئی ہے، نہیں تاں بہت بڑا نقصان جیہڑا ہے ہوئی سکنا سی ہے۔ اس ویلے ادھروں اے چان گئی ہے کار، ادھر جیک دتا انہاں، ٹائر چینج کرسن تے انہاں کی کوئی اگے پچھے کرسن۔ باقی اس ویلے عوام کافی کٹھی ہوئی گئی ہے انہاں کی تکنے واسطے۔ اے جیہڑی کار سی ہے، او چوڑے نے بندے نی سی ہے۔ باقی او کار وائٹ آلی کار لگی ہے نال، جیہڑی خان ظفر صاحب ہوراں نے بیٹے نی سی ہے، جو آئی رہے سن ادھروں ڈڈیال سوں، او اس نال لگی ہے۔ اور جیہڑا ایکسیڈنٹ ہویا ہے، اے اس جگہ ہویا ہے۔ اس نال جیہڑا نا، اے کار جیہڑی ہے، ادھر آئی ہے، اس نے زور نال او کار جیہڑی اس سائیڈ پر ہوئی گیا، تے باقی اس نی کنٹرول اتھا کری گھندا، نہیں تے نیچے جانیاں سن، بہت بڑا نقصان ہوئی سکدا۔ اگے بچت ہوئی گیا، معمولی زخمی ہوئے، اس ویلے ہسپتال ہے ٹریٹمنٹ واسطے۔ باقی اگے دوسری تساں کار وی چیک کرانے ہیں، اس نا فرنٹ والا حصہ۔ اے اس کارا نا فرنٹ والا حصہ ہے، اے بالکل سیم ڈیمیج ہویا اسی طرح۔ اس طرح وی اگلا فرنٹ والا حصہ، بونٹ اور ٹائر وغیرہ تے پھٹی گیا۔ اگر ٹائر نہ سن پھٹنے تے گڈیاں اس ویلے جیہڑا او نیچے چلی جانا وا۔ اے او وائٹ آلی کار ہے جیہڑی نال لگی ہے اس ویلے۔ اے جگہ تھوڑی ہے اس ویلے اتھے صحیح، او اس طرح دسی نہ سکنے پے۔ تے غلطی جیہڑی بننی پئی ہے، اس وائٹ کار آلے نی بننی ہے کہ اپنی سائیڈ چھوڑی تے ادھر آئے ہیں، کیونکہ بھائی ہور جیہڑے سن، اے فل سپیڈ ہی سن۔ اے پتہ چلیا ہے کہ خان ظفر صاحب نے بیٹے ثاقب ہور سن اس کار وچ، جیہڑے اوور سپیڈ ہی سن، جنہاں کول کار کنٹرول نہیں ہویا، ایکسیڈنٹ ہویا ہے۔ سیم اسی طرح لگیاں۔ اس ویلے عوام اتھا کافی آئی ہے اے حادثہ تکنے واسطے۔ تے پھر وی اے مین روڈ ہے نا، بالکل۔ تے مین روڈا پر ہے۔ باقی اے ایک کار ہے دوسری، اے بالکل نیچے گہرائی، گہرائی تساں تکی سکنے ہو، بہت ہی زیادہ ہے اتھے۔ اگر اے نیچے جانے سن تاں بہت بڑا حادثہ ہوئی سکنا سی ہے۔ تے خوش قسمتی نال بچی گئے۔ اس ویلے اوزار وغیرہ آئی گئے، انہاں گڈیاں نی ٹریٹمنٹ کری رہے اور اگے پچھے انہیں کرنے واسطے، تے بندے لگے ہوئے، کار وغیرہ چینج ہوئی ہوئی ہے، تے بندے لگے ہوئے اس ویلے اتھے نیچے۔ باقی انہاں کاراں نی دونی جیہڑی ہے، او سکرین وی ڈیمیج ہوئی ہے، نظر اچھنا ہوسی اساں، او وی ڈیمیج ہوئی ہے بالکل۔ اس ویلے عوام کافی دوروں دوروں آئی رہی ہے اتھا تکنے واسطے اس ایکسیڈنٹ ہی۔ تے موٹر سائیکل، گاڑیاں وغیرہ، پیدل جسا بھی اس طرح عوام آئی رہی ہے اتھا اس ایکسیڈنٹ کی، کیونکہ مین روڈ بھی ہے۔ تے عوام اچھنی پئی ہے کہ معلومات کرنے واسطے کہ کوئی زیادہ نقصان تو نہیں ہے۔ او اپنی طرفوں جڑا ایکسیڈنٹ پتہ کرنے واسطے۔ باقی اتھا ٹریٹمنٹ جاری ہے۔ اسی گڈی کی جڑا او اٹھائی کندا ہے نے۔ تے ٹائر وغیرہ او چینج کری رہے اس ویلے۔ جیک نال چائی رہے سی اپر۔ پچھا ادھر دسی ہونے اساں۔ تے بندے آئے ہیں مکینک۔ اس ویلے جیک دئی تے ٹائر وغیرہ چینج کری رہے، ٹائر کیونکہ پھٹی گیا۔ اسی ٹائر چینج کری تے اسی اگے پچھے کوئی کرسن تے اسی گڈی کی ٹھیک کرا۔ باقی اتھا ہن شور اتنا ہے کہ آواز تساں کی ماڑی کم اچھنی ہوسی ہے۔ تو باقی نال نال تساں کی اپڈیٹ دینے رہساں۔ اے اتھا کافی جڑا سڑک کلوز ہے، اتھا بڑی ہیوی ٹریفک بھی جائی رہی ہے، تے روڈ ہی کھلی ہے، ویڈیو نہیں بنی سکنی ہے کیونکہ آمد و رفت اتھا جاری ہے، آمد و رفت بند نہیں ہوئی ہے، او نال جائی رہے۔ باقی اگر پہاڑی سائیڈ تو دسیا جائے، تے او اس طرح نی صورت حال بننی ہے۔ اے مقام جڑا ہے، او کھیری بالا نا مقام ہے۔ کافی عوام آئی رہی ہے اتھے، معلومات کری رہی ہے کہ کیا ہویا ہے۔ تاں اتھے پتہ لگنا یہ ہے کہ اتھے ایکسیڈنٹ ہی ہویا ہے۔ اے اللہ نا شکر ہے کہ اتھے بچ بچا ہو گیا، کوئی بڑا نقصان نہیں ہویا ہے۔ معمولی زخمی ہوئے، اس ویلے ہسپتال ہی نہیں گھنی گئے ٹریٹمنٹ واسطے۔ باقی اتھا ہن ٹریفک تھوڑی جام ہوئی گیا، لوگ معلومات کرنے پے، تو اس وجہ سے گاڑیاں پھر رکی جانیاں پیاں۔ اس کارا نی سکرین جڑی ہے، وہ ڈیمیج ہوئی ہے۔ اے نظر مارو تساں، اس نی سکرین گئی ہے۔ بالکل سیم ٹو سیم جڑیاں کاراں اک جیسیاں جڑیاں، وہ ایکسیڈنٹ ہوئی ہیں۔ تے باقی اتھا کافی رش ہونا جانا، عوام ایکسیڈنٹ ہی تکنے واسطے اچھنی پئی ہے۔ مین روڈ ہے، سیاکھ روڈ، اس پر ایکسیڈنٹ ہویا کھیری دے مقام پر۔ یہ مین روڈ جیڑی ہے سیاکھ۔ یہ عوام آئی رہی ہے، باقی اس موڑ پر جڑا ہے نا، وہ ایکسیڈنٹ ہویا ہے۔ یہ ایکسیڈنٹ جڑا ہویا ہے، وہ اتھا ہویا۔ باقی ہن کننے اساں اجازت، جے کوئی نئی اپڈیٹ ہوئی ہے، تے بالکل تساں کی اس نی انفارمیشن دیساں۔